کتاب سردرد قصہ نوشتکار و توار جاوید امبی گپ جنے ریاست کشی گپ نہ جنے بی پی من کی گو آئیے دو چار کپ تگتا یہ اولی برا کے آئیے دپا گپ پہ درت مل اٹھ گئے تن کیا آگو من گیشتر گپ بے جن دا آئیے دل کم و بکتر بھی بلے من ازانا پڑچیا آئیے منی اچ تب نہ بتگا بدکا آچھا منا وطا سندگ لوٹ گات او آمیاری ہم نیند کہ منا دیوان بازار او یو کیے میں آنا ایچ پر کسود نیستا ارجا میں یکی وڑائتا نو لہتے روچیں کہ میں وطا امائی وڑا کو تک دا وتی گپاں گو من جات بکا من نو کی وتی اندری واہ گو مارشتانی چیر دے گئے اونرا در برگاں من ہر کسی کارا نو کار نیست بلے تو ہوں وتی لاتے کاراں باید نو یل بکنے منا برے برے سمابی کہ تو وت پرستی ہے وتھا عبید کا سامان نے آرے وتھا باری چیئے سرپت بے ماں پزورا یہ چڑے نہ گئے تا دا گپ بکند کیا یہ چیئے آئی اولی برا منی نیم گدویں چم سک داتا منا چارت یک برے وا مواش بتن کے منا چار گئیں بلے پدا منا بیمت کہ پڑچا چو روک روکا چار گئیں آئی منی دس گپ تو منا گرے نہ کو وہ آدیں کیے دے من آدیں تو قابل اعتماد نے آئی پا زہر گوشت تیس رکھے بے سا کت کن کے وتی گپاں گون تو بکا آ کوٹیا چارے نیما چاراں بود کوٹیا یک الماری کیا یہ لاکھ چوڑے تگوا یہ دوئیں کڑیانی میانا بے دپین قلم میں اڑیں تک کے پچم بھی لاتے اس پیتے تاکاں دیوالا لاتے عکس لچ تگ اکسانی تا یک کے بلوچ شہیدیں رہشون لومہ وطن بانو کریمہ گئیں یک کی شہیدیں احوال کار ساجد حسین ہے او دگا یک کے بارکیں کوٹیا میں آنا اس پہ تو سیاہیں چادر کب تک چادر زانہ چلیں کیا یہ سرا مکسک بالا کشی دریگ بندیں بھلے دریگ سرا لاہتے گولی او یک قلم میرے یک ڈبو کی سری تیل ڈبک نیمہ گئی شالی گیں یک سر رندے کے دستانی چلا یا کالی گیں ایشٹرے و باکسی ڈبو کے پشتی نیمہ کے دریگ پچیں بھلے آئیے جالیے دپیں دروازک بندیں برزا پنکھا چارتے و پدا آئیے دیم پم منا کو گشاں بود چنا و دیر لاتے نادرو آئی گوشے منا چا کسانیا گونا چشکے ناگا وسرا و گوشے من کپگاں من چوشن واب کسانیا باز بران دستگ کہ من چا پلنگ سرا کپگاں بلی توری من جہلا وپتگاں چا برزیں جا گیا منا ترسی تگ دیوالی سرا یا چونائی جا گیا کہ سنٹکا بتگاں منا وے گمان بتک کہ من کپگاں بلے انو لاہتے وادیں کہ بنا زمین سرا نشتگاں منا سمابی کہ من کپگاں بلڈ پریشر دائم برزیں ڈاکٹر گولی دا تک اشا وارگاں بلے سر درد الاسی نام نزاں ڈاکٹر گوشی روچ سیبرا بی پی بیچارائن بلے جہنم میں بی پی کم بوگا اشی نامہ کسی دا پیش کنا گوش سر تی رک جان پڑ پانی جانگا کنولے دس درد تک کنولے جانگو کشگے تورگ یک سرے او پٹھانی گوجگ یک سرے دیوانا نشت نہ کنا کم نندگا پد گوشے من بے ہوش بوگاں گپاں توجہ دات نہ کنا دیر وتی ٹچ والا موبائل بند کو تک کہ اچھا ہچ صحیح مبا کہ چھی بوگائیں اے والکاری علاقنک پم منا پرے یاترا گران نات کہ مزانا گو من نہ بوگات بلے جیڑا منا یک ترسی روچ پروچ گیشتر ورگات آ ایو کی مارشتا انو کہ میں یلدا تک چا سر دردا منی مغز جوشگانت اس کستے کیا یہ بگوشن بیا اسپتال روئیں آنہشت وتی پشکی کشت پدا پشکی گورا کت منا چا یہ ترسگات بلے مجوس کت تو گلا کن گئے یا وتی زنگاں شود گئے آئیے منی گا پچ کے مارنا کو تو وتی گپاں جناب بود منا چھونے منی بلڈ پریشر برزیں لوگا نام بگراں منی بی پی وجہ ہندم مہت دل ترک بھی آئیے بی پی دائم برزیں کہ برز کماش پیش نہ داری بلے سجیں روز جیڑی او پدا منا تری جسکا بری چیا منا گو جوساں کنتیں چم منا کستریں برات منی سنگتاں بلے منگو تی مستری پائیں چی کو تک کہ نوتی سر درد بار آئیں کوپگا بھی دیا او من چوشا میرنا کہ وات نادرو جہا شت مکنا من گوشت بلکہ آنی گریت بلے آئیے گندویں داستان وتی سر پریت مائچ نہ گوشت آئیے چا پونزد راجیں سائی زورت اچھا دپا سا کشت وتی دستے چپی نیم دپ سرا داشتے انچوش کے گیاسگے وادہ مردم بکن بلے گوشے زانا آوتی سائے گرمی چارگات سنگت مناس بلے آگا آیا پون نہ گپت من گنتے رو گیشتر جیڑا آئیے منی نیم گنا چارت بلے گوشے منی نہ کتگیں جستی پسوا دے گائن من چاہیے دیم ترین آدیں کا چارت ما وطاگوں وقت گپ پایتا ما پدا چامودا گپ بندات کتگت کہ گپ جنے ریاست کشید گپ نہ جنے بی پی او یکشلا گپ پایتا اے ملک کے لانتی نظامہ
کول جماعت اسلامی ایم پی گوادر مولانا ہدایت الرحمان گا کیا یدا مدت یوتی ترانانی تا گوشت کے ارکسا یہ نظام جوڑ کو تگا زندگی یہ لانت اگا مرتگا یہ خبر لانت مارا میں نظام انچوش کو تک کہ ما دورس چوئشیے جنگی نا پوارانی وڑا ایوک پوتی نا پوسیتا جیڑے من ہوں گوشے انچوش جیڑ گا ماگو یکی دومیا قابل اعتماد نہیں پدا کول گوادر کتاب مرا گئے سروکی کی اکرندے کتاب مرا گئے چینو لانچا من ہم گونے تنتگو شور و صلاحی دیوانیا پا مراگش جار چینی یا موتی سلادات و گشت کے پلانی پا یہ مراگش شر رہیں واجہ گوشی قابل اعتماد نہیں بلے پدا دیگا سال مراگش منچارا اما سنگت برزا اسٹیجا نشتگ گو او بتکان کہ منی نادرو یہ سبب چاہے والکاری دستکشی ہے کہ پیسرا میں جو اس کے منی اندرا بتگا مکشتگا وطا بے ریاو بے میار کو تک بلے نی دل گوشیت وطا پا قابل اعتماد کنگا ایکٹنگ بکن پا نوکریا سپارشی پٹ جائے وطا ٹائن اعلانتی نظامہ پا لاہتے ٹائل و پتک گیشتا اکدو تحریکا کے گوادر نوک جوڑ بتگیاں اشوبی پارلیمانی گلا اے والکار شہید لالا امید نام بہا کو ہمیں چوک سر آوادی کے اسمبلی باسکنات گلے راشون مولانا ہدایت الرحمان ننداک داتگت او دست وط شہید نام بوڑے جت نو آئیے چوک نام یک پولیس کارندہ یہ نام آئیں او اکدو تحریک پمش کا آموش ہیں کہ نو پا اعلانتی نظامہ قابل اعتماد بتگ آدھگا سیاسی ازمکار و دائمی قابل اعتمادا ما یک چکا گوں وطرہ پٹ گیا تھا گوش دیریں مو وطا ندیستگ گندے بوتلے آپ بوتے ما تھنگے تگت بلکہ چتہا سرد بوتگے تھا پدا منا گمان بوت کے واحد کام میں ہوتی گپاں سر جم کن من گوشاں بوتا موتی دومی کتاب ساش در سنگتانی سر دیم داتا کہ بلکہ آئش چاپ بکنا منی دلائند کہ یہ کتاب بیت دا منی ایوالکاری سپر اچو منی وڑا بی پیو سر درد دے مگیب لاہتی نشانی ایر ببا من ازانا یہ نبشتان کو حقی کتابی کرزاں یا اننا بلے تاج بلوچ منا دل بڈی دے گئے تو گوشی شر رہیں وہ باید شنگ بھی پدا موتان چچارت گوشے من تاجا نزان گا گڑا آئی کسانے پجارے دات کہ تاج یک شاعر ہے وہ وط چامے جاوراں تتکو سائی یورپا داشتک شوقیں ایڈیٹر ہے شرن کے سامنے بشتا کو پمنا وشتریں گا پمیشن کیا شہید ساجد حسین بوا کن کہ گوہاں یہ نزدیک بتگ شہید ساجدہ گومنی اچبر نزدیکی نہ بتگ ما یو کا یہ والکاری نوشتان کونتگا بلکہ اگا یہ گپ شگانے کہ ماں مردگ پرستاں گڑا پمن راستے کہ ماں یہ بیگوائی و لاش دس کپگا پد اگیشتر زانت تاجا منی ہمیں نوشتان کنج سر وات ہوں باز وات کشی کو تک ایڈیٹنگ پروف و سیاگ شر کو تگا من اگیشتر نوشتہ کنگے سکینہ دا من گو منا منی گپاں کنگا وطا آل دے گا کہ منا چونے دعوتی علاجہ کتب کنا انا پا علاجہ زانت کار مچے لاتے وانچیں زانت کارو منی دیما کپگائن کہ آلوٹا آیا نی دل تبا موتی نادرو آئیا بوشا آپا داوتی علاجہ منا سوچ دیا منا وتی علاج انا یکبر نادرو آئی کون وط گوشگی من بیال بتاں کہ من گورا واحد کم میں پدا گون وطا دل گوش بتاں و گپ کت موتی اینڈرائیڈ موبائل پر یاتر پلائٹ موڈا کتگ گوشے منی سردرد یک مسترین سبب ہمیشہ من لوٹاں کہ بزانا چیچی بوا گائیں پریس کلب یلا دے گا پد من دور سے پریس کلب والان فرینڈ کو تا او آیا نی نمبر ڈیلیٹ کو تا کہ مزانا ملک عرفان کپن پروش ہے یہ اما مردیں کہ چیریں دارگان نام منا یکش پی بی آر دات کہ بیا جی پی اے کمپلیکس یا نیا ہے گڑاوتی کپنا تیار کن ہمیں مرد لانتی نظام ایوالکاری چستو ایر چونا بلے چونت پچونت چنچو مردو من فرینڈ کنے گو موبائل پچ کنگا مولانا ہدایت الرحمان پریس کانفرنس سے دیما گوست کہ آگوں بلوچ ماتو پہ دست بندی کنگائیں کہ وہ تی چوکاں چا موبائل فون دور بدارے اے نہیں مگا اشارہ کنگائیں کہ چا گوادرہ بازیں دمگا حالیں کہ جانک کوا شتگا لاتے کماش پزور پریس کانفرنس ہم پرمائک بتک کہ آچا وہ تی چوکاں اظہار لا تعلقی بکنا گو مولانا پریس کانفرنس دلات کے گند محمودہ بتینا مجوس کتگا کہ او مولا انو پرین زتن جماعت اسلامیہ گوادرہ بنو قابل نامہ ڈیجیٹل کورسانی کلاسانی بندات کتگا او تو گوشے ماتو پت وتی چوکا موبائل مدیا ای ڈیجیٹل کورسان چی سلیٹو تکتیس روانے نے نو مو وطنا زان گئے تن کہ منگو وطا گپایا یا گندلا بل پدا آیال کت منگو مولانا گپاں اگا تے یہ شہر یہ نیم گئند کہ چوکوار ہوگان او آس جانے گڑا آوادہ کتی وار چوٹت تو وط نگوشت من اگا جماعت اسلامیہ مبیتے نہ کوہ شتگتا مرچی تو اسمبلی سارتیانی تائے او گوشے کی تئی گپا بلوچ بزیرا تو وط تران نکو تو نگوشت کہ جند ندریگیں شاعری بلوچ منی گوارے
مرچی وزگ ماں تو پتلاچار کنک بوگاں کیا چوتی جندے اونا دز کشی جارا بجنا تو ایشانی امرا ونے بلے بلوچن سوچ دے کیا کوہ مروا تئی راہ سیاستہ وکنا کیدا تو یک شہیدی نام بوڑے سنبھالت نہ کو تو گشتگت کے پوجا منی لوگا دور کو تک او تی مات کم شرپ کو تک مرچی بلوچ پدریج کے آیا یعنی تا بچ کو جنک کے پرک نیز پترامے گوشند کے تو مرچی ماتے شیرانی سوگند او کم شرپی نیاد بستگ او لہتے دانا گیشت ڈانوار اٹھائل کتگا لس بلوچا و چوشنا کتگ نہ کیا جماعت اسلامیہ انت کے دگا نیمگے مروا منی سر پدا سک دردائیں بی پی گولی گوں پینا ڈول او پی اور پنام دراجیں گولی یا وار تو پدات کا نوما وتی امرائیا گو امایا گپایتاں کیا کہانت کجان مہش نہ زانا پدا من گو امایا گوشت سوچی لانتی نظامہ اوشی سہولت کاراں دلی گوشت مرچی پدا برو نادرو جا وتا ڈرپی جنائیں نومن گو کہا گپاں بل چوشیں جیڑگاں کہ منی گورا واہت کم میں منہ وتی گپ کنی گیا او من گوں وتا گپاں گوادر جی ڈی نادرو جا منہ پجا روکو مچیں بلے دو سنگت مساک بے تام کتگ یک کہ وا امک 10-15 روچ سرا ماتے بی پی اے گولیانی واسطہ دل سیا کتگا دومے موت مرچاں امروچ راہاں آیا منی دلا گوئیں سارے دردنو سنگتی کنی گین کہ منی سنگت و لاہتے دانگا بانی چی اما چارے تک کہ اگا کسی گورو نہ کہ یا یہ دگا نا پو مت آیاس گڑا منی ہوا یہ امرائی دیر نہ جن اگا دیر ہوا سو انگت ما سنگتے گڑا بزائیں سنگتی پا پچ پوشاک ظاہری دروشوں میں سب ونائیں یہ یک نظریاتی سنگتی ہے اگا اے سردرد ہم نظریاتی امرائے گڑا بلے گونت گوں بلے او واہ درس وطن نفسیات زانتیا پیش دارا سنگت گوشا میدان منچشکا بلے منی درد یوک سر توکان او میدہ گولی ہوں ڈاکٹر داتک آئیام ورگاں نو کمو پا زور چما بند کنا بتکا موبائل اسکرین ہم سر درد یک سبب یک واہدہ من بازاں یک من دومی منی دل سیمی اما من کہ گو منا گپائیں چارمی اما کے بازاں بلے کجا منا زانا دگا اما کے من آیاں گو گپ جنک نہ لوٹاں بلے گوتی مکرون رمنی دیما گپاں انزائٹی بی پی ڈپریشن میدا یا سارے درد بارن دورساں اور اڑش کو تک یہی بیچارہ ہوا سرا وناما کہ من ہوں زان گئے کہ اصل سبب یک ترس سے اما ترس کی گپ جن گا نیلی نبشتا کن کے سرا مکن کا چدو پیسرم ترس بتگ بلے پیسرا راست دروگے میں آنا یک چپو چوٹے لکیری بتگ نو لکیر نیز نو یک گول ہے یہ کیا یہ تا دوز دروگ بند منافق او جنگی نہ پوارن رستر دورس دس مدستاں اشارہ کہند کے پارساو پلگاریں دورس وڑے نہ وڑے ملے کرپان کپن پروش مردما او ای کمو کمبل سک توانان وانگو زانگا بگردان لفظانک چاگردی ادارک احوال کاری و راجکاری دورس چو اعلانتی نظام وڑان زورہ کا بلے ماہش کو تک غلامی جاوران چش بھی ملاوتی پریس کانفرنس گوشگات کی بیایت سڑک کے مزاحمت بکنے اعلانتی نظام سڑک کے سیاست ٹیکا ڈامبر اٹھائل دا بلے چغیرتا زوار کا پا بلوچ جنینا یہ نظام دورا درچ تک یک مینا مجید و پرا عظیم رائیں کہ بلوچ جنینا شالا وزیری دا دومی سمی و سیما رائیں کہ او دا در پدرییں سردرییں بیگوائیں بلوچانی اقسام دگانی سر کوکارو گریوگیں برے زندانے برے لاٹ سیمی راہ کے بلوچ جنک کا وقت گچین کو تگیا بگندے ای راہ ہم امی نظام داتگیں رد عملے آراہ گریوگو اسکارگ نیز بلکہ بے کش یا بے مر او ما کتاب گپائے تاں کہ منی نو کی کتاب کہت منی دلائیں کہ آئیے پا کاسا سوگات مکنا پرچا کی منی گدارک دریا قصہ کنتے سیدھانک اکبر او دگا داد دانگ اکبر مناچا شنکاری دارگنے مدیاک بتگت او جوتائیں شہران قصاص 15 دانگ من پا بہاز ارتگو سوگات کتگتا من ای کتاب دوڑے مردمان داتگتا یک اما کے من لوٹے تک ایشو پلان علم منی کتاب بیوانا دومی اما کے آئیں وط فرمائش کتگ امائیں کے وط لوٹے تک آئین فیڈ بیک اتکگت ایشاں عبید نودر برانی مزنے کے ساسیا انسٹاگرام اسٹوریان دروشما آلت کگ بلا امایاں کے من لوٹے تک بیوانن تش او دا چھٹ آموشی بتگ یا وے چوانگ قابل نہ بتگ یا بگند بلوچی لفظاں کا ربیت ہست کے دان تو پیر نہ بے گڑا پا پیر نوشتکاراں ہے بے کیا نو کے نوشتکاری سرا وتی حیالان درشان بکنا پمشک من نزاگا کسی کتاب سوگات کنے گڑا دگا وتی دوست کتاب سوگات بکن وتی گا اننا اگا وانگ قابل بت وانوک وتی زیرن نہ بت نظیرہ من ترا گوشتگت کہ ترا اچنے بس تو نرگسیت آماچے تو لوٹے کہ تئی گپ بھی تو وانک بے بیتی توصیب بھی
بلے ایک میں یوک وتی دلا کوتا اگہ میں شان ترون ترون دبے کنا بلکہ من دلا کارا وہ چھارا موتی سودا نیا وہ بس سارے وات گوت گپاں میں جیڑ گاں اے نادروائی پمن نوک ونا بلے پیس راس دل گوش نہ داتگا نو بگندے پہ کنگا دگا اشنیز پمشکا منا تورے نگائیں کھندک کیت وادے جیڑاں کہ اگائی نادروائی سبب بیوال کاری یلا دے گئے گوڑا حاجب کہ گپ چنے تر ریاست تے توڑ سے کہ کشید گپ نہ جنے بی پی کشید آہ آہ میں سما کت کے ساتھی بھی معموشاں وتا چارگو کندگاں وداراں کہ نوما وت گوں گپے بکنا گوڑا ہمت کت گوشت تین آدروئی من درگیت کگ بس منا انچوش کمو واد بدے چھم منا بے تب مبو من تی امراں انچوش گو من گپ کن من تر گوش داراں او ایو گوش نہ داراں تی کر راں منی دلا مسک شوقیں گپ جن گئے تھا کہ وتا متاثر بکنا بلے چاراں وتا بور کنگا دروازہ پچ کت گھر میں گواتے تا پتٹ من کے بے دریا نہ بتگا دل نہ گوشت کے برو جانے بشود چھول بارے چی اگرے ہوگا من وزیر بہانہ کتگ نہ کہ پازیر تاراجی منی دستے مان مظاہر گپتا وتا دیما کت وسرے دا شوبی بوگ نہ لوٹی دومی بار ای وتا میں نہیں کہ ارو سنگتیا پون کن کہ تو نادرو جائے من پیدا کا منی سر سک دردائیں بلوچی لاہتے دو دست کے ارکس منا دس گپت گڑا یہ دو سے کلاک منی سرا شتگ نیمم پینا ڈولی سرا وتا رد دے گا کم بیوار بم پینا ڈولے ورم چونا سنگت دیر منا سوچ دے گا کہ موتا جائے دس گٹ بکنا بیت کا آیا دیر منی بے ساری سما کتگ من لاہتے روچن جنینانی بازارو تی براتے دکانا مک بیگا روگا دکانہ جنینی سنگارگا بغیر دنگوارو پادا کنگا درستیں سامانات بلے دکان نو کہ جاگا کمو اندے میں پمشکا دننگا تراشنائے اے اشتیارے تروتی اندری گپ کنگین کہ تونو چون ہے اے انہ کہ چی کنگائے چی انہ پدا منا گمان بوت بلے وتی گپاں کنا ای لفظ چھونے سرا پیسرا گشتک کہ منا کنتے گڑا موتا کم واجویدات کہ گپاں جناں بکنا مرچی دو بلائیں سے حتابیں بدبو رت کگ ایگو وتی تنگ کے شلوار اور رنگو دروشما زانک دیاں کہ پرشتہ گن بلکہ جنہ یکیا اچنا گوش دومیا بلوچی دوچی چپل سواس دوچی گدانی نیاد جس کو پدا دیم شودیں کرم میں چارے تو جس کو کہ اے دیم داغاں صاحب کا دلا گوشت بگوش کہ شمے چک بری داغاں زمزمے آپوں صاحب کت نہ کا مارا اردیں زورگی بوت ما شمے کرا سامان زوریں گوما رعایت بکنے پرے گپا مردہ پشت ماندات شتا من پدا پینا ڈولے وارتو وتا ردات کے ریلیکس بو من چامے جاوراں تچگاں پدا نشتگو ہمیشہ نوشتہ کنگا چوش گنتر سر درد نہ کا گڑا چی بکنا من چون بکنا کہ وتا بیال بکنا کہ ما دوئیں و دیم پہ دیم ای دومی من ڈسٹرب کنگا گپ گپ پہ میانہ دور کن وتی آڈالیں سوجا منی دیم شانی کم ودار کن بلے واب کپیت گڑا انگو وتا گپ کنا بیا قصہ ہی گپ کنا اوشی واب گے جاں لاتے وادیں کہ قصہ ہی منی دلائیں کہ اشیا گداری دروش من بشتہ بکنا قصہ زمین کیچیں زمانہ گیا کیا مائیں کہ ریاست مکران حاکم کراچی پندلانی آماش با وہی باہر با پدا کلات ریاست سرا اڑش بھی تو پا بلوچن سیاہ شپی مانشانی بلے من لوٹا قصہ چا درانڈے یورپا بندات بھی چونا قصہ مسترین کارس یک پیٹزا لے بی بی مولد اننا بی بی مولد یورپا نئے بلکہ یہ وعدہ کہ قصہ جند رو دگائیں بی نیستیں بزن بی بی باس سالیں کے مرتگ آئیے وتی چم کیچا پچ کتگن آئیے اگلو اوشتا درست ندارگ ایو کیچے گا کیچے تبدلیوار کیچے آمین کیچے کلات کوئے مراد کیچے چنال کہانو ڈل پادیں زمین کیچے کلات تہا ماڑی او ماڑی شپرود بلے آئیے قبر کیچا نئے کلاتائیں کلاتاں لاس قبرستان اننا بلکہ خانہ کلکا ای قبرستانہ کلات بلوچ حاکم کلا بلوچ شہید اما کے آیاں دجمن دیما وتی سار نادر کت بلے زمین نہ دات ای قبرستان میری کلاتے کشی نیم گئے مرچہ میری کلاتے یک ڈورتگیں ڈوکو گلانی جومپے کے اودا سرکاری لشکر سنگر کتگ نشتگ خانے ماڑی یک سرکاری میوزیم ہے ماڑی کشا دگا سہ چار نوکے ماڑی انت کے آئینی تا سرکاری کان گوتی چوکو چلانگا نشتگا آئینی وطی نندگ کجیں آگیشتر لندن دبی اسلام آباد و کراچی آن زمستانہ وچونا سرکاری کان کلاتنے آیا گرماگا گوتی جنو چوکاں سمر ویکیشنہ رواں ایشانی ممی ڈیڈی چوک زانگا و براوی و بلوچی دوہیں زبانہ زانا بلے اردنگ اپ جنا تو گوش گا پامگا آمگے اے کا میں دل نظیری
اشانی صوب ورگ امی آئے کا چار کنڈی روٹی تلائے دیا کو ورنتش کلات وشیں بلے کسی کلات چارگ لوٹی گڑائی رنگ روگنی ماڑی آئنہ بلکہ کوچگاں در بیت شوانگاں بیچاری تائنی شہرن گوش بداری یا گدانیتا گھر میں سارت بکا یا و قبرستانہ برو ای ماڑی وشانی انوگیں وارث ایوک پکیاں وطارے چشمان نیست پجار زبان نہ زمینی مہر او خاننا کلکا کلات میریں بلوچ آکم شاہ میریں سرمچار آئین زہگ و زالانی قبرہ امی قبرانی میانہ یا قبر بی بی مولد ہے بی بی مولد قبر شکا آئی نام او شعر نوشتیں بلنچش کے من گشتگت کے قصہ بندات چے یورپا کنے گڑا بیا یکبر عمودہ روئیں اے پی لینڈ یورپے چے درستاں کسترے ملکے ای زمین ٹک کے بابتا گشک بھی کیدا ششما روچ و ششما شپیں بلے باور کنچوش نہیں ای ملک ایوک یک شہر ہے وہ ہمیں شہر ہے پی ٹاؤن ملک بنجائی شہر ہے کشوگراں کسانی کوچگاں گرماگا کو سبزاں زمستانہ برپس پیتیں چادریں مام پوشاں ای ملک ربیت چے یورپے آدھگا ملکاں باز جتائیں مالی جاورا ملک سیر نہیں بلے غریبوں نہیں ادھے مردمانی مانا بلوچ دریا وردانی مانا یک بزن روچا کارکن شپاور زریر کنگیچ رواج نیز اے پی ٹاؤن یا کسانے پورٹ سٹی ہے بلے ڈنی مردم ادا آئے گا سا کوب نیاں کے زر نیز مردم 100% وانندہ انگریزی و آدھگا یورپی زبانہ زانا بلے پیشاں اولی ارزش وتی زبانے گئے ماں پرچہ اے پی لینڈ گپاں اصلا قصہ چامدہ بندات بھی زباد اولی بلوچن کی گوستیں آپ سالن ادا جہمنندے آئیے دران ڈی ہے اولی منزل اے پی لینڈ بتگ چنا دران ڈی گیشتر مردم دیم پا برطانیہ جرمنی یا انگت و گیشتر پا امریکہ و دوگبا بلے زباد آپ سالن کے اے پی لینڈ جامنندے انگت آئیے شہریت پریات رہنا رستگ کہ آئیے کیس اے پی لینڈ سرکار گوا راہولی کیس ہیں چوش نہیں کہ یہ ملکہ ڈنی مردم نے آیاں بلکہ پا سیلو سوادہ سال سکباز مردم کے بلے شہریت زور گئی اولی کاغذ بتک کے زبادہ جم کو تک پریشیا یا وہ ملک قانون دیتا انچیں درے پچ بھی بیت یا سرکار چھوا تا زنڈے من نہ کہ بدن کے ای کاغذہ قبول بکا نہ ادا سیاسی چستو ایری بھی نہ کہ میان استمانی سیاست تا ای ملک دست ماں پمشکہ دے سرکارہ زبادی کیس داشت کہ بلکہ دلا عیال کن تو پتہ دے گنے میں گروت بلے آپ سال سرجمے کے زباد نو امدہ جامنندے آئیے چشیں جرمے ہم نہ کو تک کیا شک کی بھی زباد انو دے زبان ہم در بڑتگ نوشتہ ہم عراب نین آسوبہ شادر بڑھ جا رہا زبان و دو دے ربید گتا ماسٹر کن گئے بیگا سبزی بازار حساب دارے اودا حساب و کتاب کارن زران جنت کلا دنت مصری نوٹ زورید اکاؤنٹن زر جنت و نقدیں زر زورید دکاندار و دہکانانی حساب ملکید سالے یک کو دوبران برے برے جرمنی لندن یا دیگر شہری پا بلوچانی اکا بتگیں زہرشانیاں باڑ زور گروت نوک کے شما زباد بابت کمو سرپد ہے گڑا بیا ہوتی قصہ چامے بندات کنے جونے بستیں روچ سا کوششیں برے روچا برپن جمبران سرکشی تو ندارگاں شودی ساپ کا برے جمبران دان دیں بھی گڑا سبزیں کو ساپے تا چوکے آپ و بس کانچ کم کورچک با کساس 15 بچے کو جنک کا ڈرائیور گوتی ڈرائیوری پوشا کانچو بسا تاچ گائیں گوشے ایرائے تاب چھوٹ آئی اپ دلی آتا ڈرائیور کشا دوئیں نیمگا سٹانی تے راہا پڑش سر بوجھویں بچے کی بیر ورگائیں گون ڈرائیور وش گپی آئیں دے میں سٹے دروازگے نیما بوجھوے گرل فرینڈا گٹارے کٹائیں آئیے نتے پونزائیں لوکیں چڈی آئیے پادائیں آئیے دوئیں زردکیں ٹانگ انچو بارگاں گوشے انگی ٹانگ آیا کوئی بونجوا چامک جنگائیں کہ بیا برزا بنندو بیرے ورگا بس کن بلے بونجوں ڈرائیور وش گپی آئیں ڈرائیور پشتا دوئیں نیما لاہتے سیٹا لی گئیں میں آنے صابہ زباد نندو کے آئیے کشا سہرگیں جنک کے نشتگ ای جنک اے پی ہیں زباد و اے پی اکی دومیا دوست دارا اے پی سکیں لجویں جنک کے آئیے مود پچا گولیں گاؤں گورائن تے وہ آئیے پادانی دیما یک ڈبو کے ایریں ڈبو کے کڑی آئیے دستائیں چپڑ صداشتگے اشانی کشے سیٹا دیگا دو جنک نشتگ آچا یکی موبائل چیزیں چارگو سک سکان پشتا گروپی درو شما آدگا امرا نشتگا زباد گوتی شادر بڑھ جائے امراں پکنکا رو گائیں آشپا مزنے اٹھ گئے سرداراں باندہ بیگا واتر باں بستا سوت جنکائیے کندگو مسکرائی اند کیا ناگتا ٹیپ توار بڑز بیت او بلوچی سوتے پیر بیت کے منا برے کیچا اے بار منی سوچان دلا کیچے لوار منا باپو کنا منا برے کیچا کیچے زئیراں پلوشتگا جندہ وتیچا شمشتگا
کوہ مرادہ من زیارت کنا منا کیچے کلاتا برے من برت کیچا من کیچا برت زبادے دوئیں گوش یکنا گام اکبا چمڑ سیک گوشے آچا دگا دنیای یدوار کیچا پیدا کیں گپارے گالان یشکنگا گوشے آئیے تھب دے سمابت آئیے چمانی دیما مچکدگی درابت زردیں کلونٹو زردکی گوابس اس سردیں زمین ٹکرابت سالا پد آئیے دل بند لیوارے اوپی جنک بود آوتی چمہ بند کونچو سماکن کے بس چبا سے دریگا کپگائن او یک بڑزیں مچھیے بنائیرے مچے لٹانی شمع روچ برانز آئیے دیما کپی سائیو کپی روچ کنگاند زردکیں گوابز اوشانی سر دو چاپیان زردیں کلوٹ گو بینگا جان ششتگا ادری کی چوک کلم پوگانی پوشتا ٹپ ٹپ کی لیبان مچے گر کا مرگن کدو بستگ آمین بو پلے تگ دہکان نو گر میں سارت کنگا شتگا آپ سر لاتے ورنہ نشتگ آیا شکری کلونٹ دیما چڑس کشگان تو چڑت جنگان گر میں گوات کے کشیت لوٹوتی لنکو کا یکی دومیا وط ماں ہڑینا ٹپ ٹپا ناہانی کپ گے توارا زباد نوتی چمہ پچکن گندی اے پیا چڈبو کا پلے کشتگو آئیے دیما وتی مہر درشانی کنگین آدگا امراہشانی سرا موچ بتگاں چاپ جنگان بونجو سرا اوشتاتا گو نشائیں بلے گوشگائیں مہرہ قبول کن زباد پولا دزگی او اے پیارا گلائش کن یکی دومی لونٹان چوکا اے پیارا لج کن آوتی چمہ ناز کن زباد پولے چیرہ لیچتگیں کاغدو کا پچکا آئیے تا بلوچی تازی سے آگا نبشتند مناگوں تو مہریں وشی ایرانی او یاتانی توپانی تا زباد و تا میم نکا من برے کیچا ای صوت زباد دل و ایالانی تا کل بتگت آئیے گوشانی تا آرنیمگا امی توارت آئیے انٹرنیٹ یک یک کت بلے ای صوت آئیے دز نکب باریں کیچے یاتا یا ای صوتیں بلے زبادا و تا گار کتگ چارا بر وابیں من قصہ داشت و تا چار گئے تا گومنی چارگا من گوڑے تا گیاست و تی چملا تارتا گو گیاسگا گپ اور گوشت قصہ بیاران کنتی قصہ سک وشے من پمش کا پادت کا او گوڑا زواد سکتا کانسر بے چاڑو زہریک بتگا اے پی پری جاورانی گندگا و تا میاری کنگات کے بلکیں آئیے مہر درشانی یا پد زباد چوش بتگ اناگت اکروچے ٹک ٹوکا ہمیں صوت زباد دیما کپی یا قبری سرون ورنائے نشتگ ہمیں صوت آلہان کنگائیں ای شعر قبر شک کا نبشتائیں اجاہ پجا نیاریت بل ورنائے کوٹ دستیو بوٹ قبر شک کے سرا اسپیتیں برپانی پکی پشتا کوانی سرا اسپیتی پدر کن کہ ای کھیچ نین ای تامروتی ورا ایرگیج کن تو امی چین اللہ کلوے دن تامورا اے پی سرام دیم دا اے پی پسو کہت باز وش ای دومی برا کے اے پی تازی سیاہگا بلوچی کنگات اے پی چا کجا بلوچی در برگائن یا کہند کے پا اے پی بلوچی کلو نبشتا کنگائن زباد جیڑگانی بار روچ پروچ گیشتر بوانت چھے دو دیم منی دل گوشگات کے قصہ تاما وطا ایر بگے جنگو کہ بلڈ پریشر ای سر درد چو دل درکگانی وڑا کم مکے اگا جہل بیت بلا پدا برزیں دل درکگ اشکو تگ بلے سر درکگ ای گپا گا موتا حال بدیاں کہ موتا قصہ تامان کنگا باہند کنگوشی تو ات پرستی ہے ترا نرگسیت نادروہن من پمش کا نگوشانے وہ قصہ دیما برا او اما ہاں آلدیاں کے بازاں من ازانا کجاں زی بیگا من دکانا نشتگے تا پدا دو لوک شلوارات آمگی بلوچی جستش کت کے آیا میک اپ سیٹ چارگی من پیج داشت گوشی ای ہلکا ہاں شرنگ کوالٹی کئی دکانا رسی مارا ایڈریس بگوش من ازانا بلے جنت بازار مزنے جست کنے بلکہ شمی لاپ درد بے کپی ترام زادگا ای گڈی گپ موتی دلا گوشتا او ما لوٹ گئے تن کہ قصہ تا وطا ایر بگے جا وطا کہے بکنا چون احوال کاری بے بنچونے شر رہیں مراستی اچھا احوال کاری دزکشی جار جتا قصہ تا و گنجائش آس احوال کاری بنداتی روچاں کہ اما واب دستگتا آیا قصہ تا پیلو کت کنا اما واب کے منی چینل گوادر توار بلوچی میانستمانی تکا مستریں احوال کاری ادارک بھی ماگو جہانی مزن نام ادارگاں اور کار بکنے ڈیجیٹل جہانا پا بلوچی احوال کاریوں یک پجاری بھی دا جہان بزاند کے کراچی دا مندر عباس و تونسا کوہ سلیمان دا نمروز بلوچ نشتگا
جہانی ارمزن شنکاری ادارگاں بلوچی سروس بھی بیا قصہ تا میں واباں پیلو کنا من سماکت کہ من انچو جیڑگ ادیلتا جوڑگ من شکی کنگائن کہ من گوں قصہ کرپشن کنگا زتا موتی نیمگنا چارے تو قصہ دیما بران کت گڑاؤ ہمیں ٹک ٹاک چینل کے زباد ای سود دستگت اگوادر توارے گا ماگ وستگی جنوری شال تر تابہ شتگتے کلانت مستنگ و زیارت دل سیر گشتے کلات شاہی قبرستان یا قبری شکا بلوچی ہمیں شہر نبشتات کشی ہمارا وتی نیمگا چکت گڑا مرے کارڈ کت ان منی توار پا صوت جنگا تشی ہم وشنے صوتا سالم جنگائیں سالم میں سنگت زیمل شوکیاز گٹھی ہم وشیں سالم بلے زبادی کلوے نوٹیفیکیشن من دیما گوستگت بل چوشی کلو روچی درزنانی حسابہ کیت پمشکا ایوڑیں گیشتر کلو ڈال چارباں گوادر توار ویب سائٹ مرچن سک شہر رہیں نوکیں کارے ما یہ کتک کیار نبشتان کے چیرہ گرانے یا نوکیں لفظانی یک لفظ بلدے جوڑ کتک اگا پا وانو کی لفظ گران بو تامودا یہ مانا ہم زانت کان ازم دو ربید کے سرا میگوں یورپی یونین نوک بتگیں کارا ہم مردم سک دوست دارگاں پرے کارا مارے یورپی یونین رسان کی تک کمک کنگائیں آمے رپورٹاں جرمن فرنچ انگریزی ودے گا زبانہ نی آلکاری ادارگاں شنگ کنائنا ادا میں نوک ترین کارانی تا یک شے مرید قبر راستی و دومی بلوچی چیڑ ترتگیں زال بولیں شاعر بی مولد شواز بی مولد چمنی آشنائی کلات تر تاب وعدہ بود بلے اودا یوک ہمیں یک شہر کی قبر سرانے بشتا تا ہمیں دست کپ البتہ شالہ کے راج دفتر زانت ڈاکٹر شاہی بلوچہ دوچار کپ گراند بی مولد بابتا میں سرپدی راست کہ آچا بونس لکیچے گئیں بلے میں کماشیں راج دفتر زانتا نہیں کرا ابھی چوش گپیا دگا اچنیس گو ڈاکٹر شاہی کلا کے نیم گندو کیا پد ہوں مانا زانت کے بی مولد دار کو جامیں برے واجہ سرکش ترابیہ خزداریہ و برے مہناز و بانڑیا ماداں یہ کارگسان اشتگتیں واجہ سگریٹے مرتو سگریٹے روک بو آئیے ٹیبل سرا ایریں پردان چا سگریٹانی لاشا ٹپی جتگا سگریٹانی بونڈ دکل کوچ یکی دومی سرا لچت گتا کوٹیا یکے شو تو دو وات مردے وتی کتاب موادانی رندات کگت کہ آئیے پا چارو تپا سا ڈاکٹر شاہی داتک بتگ مرد دیما ڈاکٹر پہلی لوٹت کہ چاہیے دزگٹیانی سببا سنگت کتاب پچ نہ بتگ مردہ منتواری گپتاں وتی مواد گوت برتن تو گوں آئیے پشت کنگا ڈاکٹر مرد پچکاں بود کہ مرچگیں پول کار گوشاں شپانے بشتا کنا صوبہ آئینی کتاب چاپ بھی ماچا واجہ گورا پادت کندیں پا ڈاکٹر آشمی گورا شتے واجہ آشمی بلوچی وانے نگائیں ادا ہمارا اچ نرست اہر ڈاکٹر آشمی ہمارا وتی یک پٹو پولی تاکیدات کہ آئیے یک نبشتان کی ایوک بلوچ زال بولیں شاعرانی تا بی مولد نام مانا گو ہمیں سرپدیاں ما یک لوکیں تامور جوڑ کت او یک رپورٹ پا واد ٹیلینگا ایوال کری پمشکار زانتریں کاریں کہ دا جوگاڑ باز بھی او جوگاڑے رویت تا مستریں دست و سرکارے ما دومی انجیوزانی کہ آپ ہوتی پوٹو سیشنا امینچو جوگاڑ کنا او پدامے جوگاڑی ایوال کارانی ٹریننگ نامہ دیاں ای جوگاڑی پا ملک کے نظام قابل اعتماد ہیں ایر میں گوں ہمیں 2 منٹ و 40 سیکنڈ جوڑ کتگیں رپورٹ آبید بی مولد نامہ شک کے سرا نوشتگیں شہر آدھگا پا بی مولد ایچ نویستا بلے چاپ زرا آدم گوں بی مولد یکیں شہر عشقنگا زباد تکاں سر بوگ جاور قصہ گرانچہ بوجی ماوتی نوکیں کارگ ساتھ کگتے پدی زر لمبا بڑزی ماڑیے دیما گنجیں زریں شادگ کشا ماڑیے بڑزی طبق بلائیں سبزیں لوگ ہوئے جتگ ماڑیے چارمی طبق مارا گونے ہمیں میں اسٹوڈیو ہیں میں کارگ سا درسی ماپت مردوں میں اشانتا ششما بنداتی مردوں میں یک کی نوک گوں کپتا گوں چونا وات کک باز بلے بیزر ری ترسینا گو ادارو کی ادنا کیا زود درت کگا مارا جاگا باڑا سرا گونے برے باڑا چمے یوٹیوب اتکگیں زر کمک کو اشتہارانی زران درکایا برے موت ششے مردم اور بیں باڑاں پر کنے زہیرو آمنا چا بندہ تا گوادر توارا گونند کو زہیرو سکیں شوق انسانے پا کارا دلے دا بلے آمنا ہم گوں بلوچی بے کے ساس اوبو مہراست آمنا چا ریڈیو زمانگا ما زمانگا کی گوادر توار نبود تک ما ریڈیو بلوچی مراگش کو تک آمنا میں جوانے گوشدارو کی بود تک آوتی میتگ گونڈو ہوتی 10 گوارم بلوچی وانے نگان وادے شادر برجات گڑامے دا جنکانی آسٹلا داشتے او میں پکھائیں واس کی بود
یکرندے آئیوتی میتگے آپ واسطہ زارشانی یاکسو تامور کپتاں و رپورٹ جوڑ کت گڑا سرکاری مردما آئیہ ربی یارداد ای مردمانی تا یہ اسکول میڈمے ہم گونت کہ گندگا بانوک بلائیں زال بولانی ایکٹیوسٹیت بلے پچیرو کئی چاری گے زہیر سپری مردمے آئیہ ارواح دا کاروے رازریں منا پا زہیر سک ترسی کہ برے برے گوشے مئی جاوراں چاہیہ باز کار گرگاں اے والکاری و چونا جرمے بلے شاباش زہیرہ کہ آئیہ پا کار نام لب و لالچ دے اگ بتگا یا مکن کتگ میں کارگے سے کشا دے گا یک ڈیجیٹل میڈیا چینل لیے کارگے سے آئیہ زمین سرکار ادا تک پرچہ کہ آگ وادر زمینانی سودا اشتہار دیان او شہر والکارانی گلے ہم باز کا بلے آیا کار مندری زبانان تو میں بلوچیا گوادر توارے وانو کو چاروکانی تا روچ پروچ گیشی بوانے چہ سندھ و پنجاب یورپ و امریکہ روچ درزنانی حساب کلو پیدا کا کار وادہ میں کارگے سموچی نو دربر پوتی انٹرشپ میں گورا پیدا کا سرکاری چاریگ میں کارانی سرا واشنا بلے گنڈنی ادارگاں میں نزدیکی میں واسطہ کم و آسودگی کاری گو منو کور بتنگ سنگت کیا یہ چہ ڈنی شادر بڑھ جائے یہ والکاری منتگ سالم بلوچیں اینا ای آ سالم نہیں کہ بی مولد شہری جتگ اسی نام ہم سالم ہیں ہمیں میں اب تمہیں باز کیں وارگ زر جانک سنگت کمزوریاں میں واسطہ وشی گا پویشا کہ میں ٹیمہ یکنو کے مردم اتک کیا یا ہمیں پڑا منتگو پیدا کیں ٹیم آدھگے امرا کے درست جب اندا تبھی ذرہ کار ہے تا چا آیا سالم باز جوتات دپ وط بہنا گشتے کی پلان رپورٹ آلیا قصہ ریکارڈ کنگیے میانا آئیہ چا ڈی سی کارگسا والکاری کارڈے امراس کہ شہر درسیں والکارا رستگت اما کہ آپا والکارا سرکاری کالونی یا جاگا گرگو سالانہ والکاری پنڈا دل مانگتا سالمے گوشے دل پر ناد گڑا یہ یک روچی ہوتی دل ڈٹ کت او گوشت کے آگو مامرداری کت نکن کیا یہ مات وشنے آپا مات ایالداری ہوتی سپر آمدہ اثر کا بلے پدا سالم شہری والکارنی ادارگے کار مستر نامی نگبت اوپا سرکاری پنڈا ازانکدار چمے گورا درائے گا پا سالم بلوچ پا درسیں سرکاری و نیم سرکاری ادارگاں قابل اعتماد بود میں کاروتی وڑا دے مروانتا میں نوک چاروکانی تا مزنے کے ساتھ سے در ملکی بلوچ ہم موارتا کہ آئین پہ تو پیرو کم بلوچی زبان بے یال کو تک در قوم ہم بلوچی ایل کن گئے تا من ازان تک بلے یک چک بازیں ای میل و کلوانی دیما کپگا پد مسئی بتا کہ اے پی ہم میں چارو کوانو کے اے پی زباد مہرا وطا سرجمہ گون بلوچ دو ربے دگ بلوچی زبان نزدیک کا پا وطا چا آن لائن دوچی گود لوٹائنی بلوچی دربرگا بھی زباد مہر اے پی اچا بلوچستان آشنا کنن اے پی ہوں دیر دیرہ یورپ مزنے شہراں بلوچانی زارشانیاں بار زوری زباد لاتے پجاروک اے پی ہم پجاروک پا اے پی پا زائدان اونیا دن گے آتا برجم بو کے زارشانیہ باہر زور کے واسطہ لندن روت اونیا دن گماروچیں کہ گجر سپاہیک زائدان مسیح تیرگواری کنا اودا صدا گیش بلوچ کو شکبا اصلا آروچی روبرکتی بلوچستان گجر زورا کیانی بگیریا دین کے نماز پد یک زارشانی مچی جار جنک بھی گجر سپاہیک مسیح تانگر کنا کہ مچی چھوڑا مبی ہمیں جاورا مسیح کشو کے رمردم مچ بوان بان کے سپاہی گوش کنا اے پی ہمیں روچ درگتا زارشانی باڑ زورگ لوٹی آپا وطا دوچی گود بیگوائیں بلوچانی اکسو زائدان شہیدانی اکسن زوریت گو بلے زباد چوتی دزگٹیا نہ روت چہ یورپ دگا شارہات کے مردمانی او مہمانانی واسطہ لندن لاتے ٹھکانا است بھی بلے اے پی زباد سنگت یہ ورا رو زباد سنگت لندن درانڈی زندگوا زن گئے او سیاسی باروٹیے بلے اے پی پرے گا پائران بھی کیا زائدان اونی آدین گا زارشانی اکا نین او سنگت من ناکمیشی کہ ایران تا یہ جیڑے باید بلوچ درانڈے ایشی سر اچ مگوشن اے پی اشیارا آئی ذاتی لے کا سرپد بھی تو گیشتے تران نکا بلے اما وحدہ اے پی سک دل پروش بھی واد شپا سنگت نشا بھی او اے پی ستم کن کہ ہم بے وارت گو اے پی آئی سرپد کن کہ مائش بر نشانہ کو تک گوڑا سنگت زہر گپت گوشی اے پی آر باد رد کن کہ یورپ جنک باریں دائیں عمرہ گوچون تو بچکن واب تو واب کنا تو یا گلاسی ورگا نازے اے پی سک دل رنج بھی تو شپی شپ چودہ در کے تو زار کن بلے اے پی گپگو زبادہ نکا لاتے وعدہ پد اے پی اوتی ملک دری کارانی وزیری کارگس روزگاری رسی اے پی پر کار سک وش بھی کیا انو زباد شاریت تیرا ارزان تر کھنگا کمک کت کا اے پی ار لفظ کے چا زباد اشکو
آیا یاد کا وہ آیا نبھاوتا پٹھو پول کا کیچ بلوچ بلوچستان بلوچی ای لفظ چا آئیے شوہازتیں لفظانی لڑا دوٹ سمبستر با آن لائن بلوچی در برگ ہم بنا کا اے پی روچی اکرند علم گوادر توارا سارے جاں بی بی مولد سرا جوڑ کو تنگے لوگ کے رپورٹ آئیے دے مگوزی امی شہر کیا یوتی مہر درشانی روچا پا زبادہ نادر کتگت اما بی بی مولد قبرانے پشتین اے پی پیسری ای میلو کلو ایران بلے ای روچی ما یہ ای میل پسوا دیاں کہ ای شہر بابت گیشتر زانگ لوٹ گات آوتی دلا زانگ لوٹ گات کہ انٹرنیٹ چا بلوچی صوتاں پور رہیں بلے پرچے یکیں صوت لفظاں آئیے مہر تا کانسر کتگ آزاباد بے تائری یا پریشان کتگت ازانگ لوٹ گات کہ قبر ای شہر ای کسان تعمر تا چون راز چیریں کہ اشی واسطہ زباد چا آئیے دنیا سیدھت او ایالانی جو ہلیں چاہتی ہے کبھی آئیے ای میل میں پسو داد کے پلان جاگا ہیں تو یہ رپورٹ میں گو یورپی یونین ہے یک پروجیکٹ یہ باہر ہیں کہ ماں بلوچ دو دو رویدگ او ازم سرا کار ہیں اے پی اوتی پجا رکند کہ آئے پی لینڈ دری کارانی وزیری کارگ سے نیمگا گوما نزدیکی کنگین او لوٹیت کہ ماں بون گپ سرا بزن بی بی مولے دو آئیے شاعری سر گیشتر پٹو پول بکنے او آئے درگت ہمارا مالی کمک کے ہم صلاح جان ماں راضی بیں اوئی بار وات یورپی یونینا ہم اے پی رسا کی جاگیرام گوشی کے بابت باید گیشتر پٹو پول بھی ماں چوتی نیمگا دوار پکلاتا سر گریں اے پی اے دل و دین روچ پروچ گیشتر میں بلوچستان با بلوچ زند گوستانک لگت مالی حضورا کیان سرا چا گیش ہے گیش پٹو پول کا ابھی گوائیں بلوچ راشونو آیانی کولانی بابتا زندانی و شہید کتنگ راشونانی بابتا امیت چو زاند کے گوشے بری بری چا زبادہ دے مترے تو چائشی بدلا گڑا واتا میراستیا نوشتہ بگنے شرطر نہیں منی دلات کے وطا بگوشا بلے اوپر کو چکے ساڑان سرکن گیا تھا گوشے منوتی موبائل دے میں کیمرہ پچ کو تگو آلے وانگا بلوچ زندانی راشن ڈاکٹر مارنگو آئی عمرانی بگیریا سرکاری آمدگی سے فیصلات کر او آیا زند جیل سزا دیا گتے ما باز روچا پا دے درگت اللہ لفظ ٹائیں تو ریکارڈ کو تا او یک تامور جوڑ کو تو سوشل میڈیا شنگ کو لفظ شاں کے پدا محرم مائیں پدا چا دربارہ یزید فیصلات کر برات حسین کشت کو دوڑ داتگاں گوہار زینب پدائمی زندانی بکن بلے زہگانی بل زہگانی جانگول لاشاں رستر ورا او لشکر گدان مالداران کن دانکہ سر جالیو چم جالی پیغام نیت مائے رنگ و روچ رجنا سانکل ببند یزید فیصلہ ماں کے کوفہ منافقیں شاریاں چی کنے گواموشیا دستاں بندیں گوشن کر رو زبانہ گونگ بیں بلے زندان ستکگیں گدان جانگول لاشانی وارث چا زمانہ کہربان تو پرشنت یزید حاکمی و زورا کیا مائے رنگ و روچے بام ٹک دن چکوہانی شمع کندگو سو مندی جار تالان بند گہگیری و سرسوبی مدام چو مائے رنگا ترپت چیشی ریکارڈ کنگو دے گا گوشے منی سر درد کا موارم تر بود مزان آما من نزدیک کے مردم کے آیا منا سکین داتگت کے والکاری اما یلا بھی دیا عائشہ گندہ گوشن کشیا بزا منا وارڈ نیز بلے ما جیڑ گا کیا گا منی مرگا پد کہ منا کوپک دن تو کہ ندن چیشیا منی میت اچھی پر کپی او من گوش دار گا گپ کنا کن مچھارا من پدا وتی دے منشتگا او گوت گپا مرچن گوشے دیوان منی تابانا کپا کمو نندگا پد ما ازمکاری کنا زور کندہ زور پسو دیاں من لوٹاں چا منا کسے جس بکند کہ من چونا او مزانک نہ لوٹاں کہ کسے چونے آگا پن کہ مزانے پرچا جس کنے دل گوشی تے گوں اچھے مردماں بنن کہ آنا منی گوستان کا بزانا نہ من آیا نی بعض مردم پر ترا ہم چتی کاراں ترا داری کہ آئیے شک بیت کہ ترا تاوانے رسید نہ رسید بلکہ آیا چتی پجا روکی سب تاوانے مرسید وتی جند لاشے بکنو کوپگا کنو تر ایکار سکرانے پجہانا و قابل اعتماد ہوا بے بلوتی جند چما یک ٹکا یہ مردم نہ بے گوڑا تو لوٹے پدا یا والکاری بکنے من چوتا جس کو اننا من لوٹا منی تانچے آپشن بی کہ موتی گوستان کا ڈیلیٹ بکنا من پدا کمو جیڑے تو گوشت او من وش بھی آگا من پدا یا والکاری بکنا بلے من نہ لوٹاں کہ واتر ببا بس ہمیں لوٹاں اگا ما یا والکاری یلا داتک گوڑا یہ یاد آدھارن یاد کوچ رہی ہو جاگے ہم یل بکنا
پرچہ کے ممتا الے پسر ٹیکی بوگ نلوٹا منو سما کا نگایا کہ موتی دے میں مردما چائیے بستار گیش ارزش دے گا او منی گمان راس بوا دیا شروع بت بیکار لیکچر دے گا بیچار یک چیز یا گوشاں اللرن و یک یا گوشاں ریلرن گڑا توگا چامودا کٹیں تا گودا بندات کنگ نلوٹے گڑا نوک سرا بندات کن انوتی درورا مانے شائیے گیں کیا یہ سگریٹ گوننیز زہر ہم گوننیز بلے سگریٹ طلب آ جاتا تے آپ دپا سگریٹی بونڈ پٹ گائند کہ بلکہ یکی تا تمباکو مان سگریٹی بونڈ پٹ گا یل دے تو شرب ہے ایگا پوا من دوست نبوت بلے مو پار کت مو اشتر بوا گاں کنچکیں بلائیں رپٹ گے بے سرو پادیں گپی اشکن گے آٹیک پیدا کتگ ترا بلکہ مہرا جتگ آیا نیم چمی چارے تو جس کو گشے چمنی جاورا مزا زور گئے من پزہر پسو دات نو گپ گا جیل کن گئے ای جستی وتی نین تو جائے اشکتگ آموش بود او منا مہرے امی یکی مردمیں کہ من گو آئی نندگا دم نبرا منی سان اڈکیت من دم توس نبا آکے گپ کن ما یہ لونٹن چارا دل گوشی تا یہ لونٹن وتی لونٹانی ہم بازاں بزور چا آئیے پیشانی گوشے شیر پٹت وہ آئیے کمارے چم منا نشا کنا آئیے بالا دے گرمیو سائے کشگا ما سما کنا چو چکمکا منا وتی نیمگا چکانے او ملوٹا کہ منی دل چا آئیے ہم بروت بلے گومن نبی انگت منی گپ نہ کٹت گتا من تہا دور کت پاٹ کن گئے پدا ما یال کت اشوکیں گپتا اما کے جاوراں چا منچیں گپ گوش درگ لوٹا پرچا مائنی کرا منچو نگوشا آوا لوٹا کہ من امائنی تبا نادروا بے باں امائنی گشتگینا وتی علاجہ بکنا منو اردو آموش بودتے موتیں یکینے انگا چنچو درآمد بودتگے من ازانے ایگا پائیا جیڑتا یا من یا مدوینا بزما یکینا آیا پدا منا گوشت چمنا لاچار مبے وتی قصہ بیاران کن موا ترکو جا کے سما کنا وتی گپان جنا منا سما بود کہ منچو عراب نیا کہ منا وتی جند تب نبودتگ باید وتی گپان گوش بدارا او قصہ دیما برا ما یک بری پدا کلاتا ہیں کلاتا پا بی بی مولد پد جنگا کلاتا ارنے مگر وہ سرکاری نمبر پلیٹ مردما پریں کسے پلان زیے کسے پلاٹا کزات ادا یا وا ارسر پدی رسی تا زبانی اشکتگینا یا پالش جتگین او وط جوڑ کتگین ما دیم داد کے شائی ماڑیا روئیں چاریں بلکہ نشان دس بکپی بلے کلاتے شائی ماڑیا چا پنجابا سپاہی گانی مسترے گچوک کو جنات کا گوتی موکلنگ وازین گئے مارا شائی ماڑیا تا رتابے رزانہ رس میں بلوچی شلوار پوشا کدروشم چا کلاتے جامن اندر جوتا نات بلے واحد جتگیں کلات چا وتی گندر آمدے ادا پٹو پول جستو پورس لبزانگ اگوں زانت کار مردمہ گندو کی طرح سرکار چما شکی کنا ما شور کت کے دیگر آرنیز بیاگوں سرکاری کانیا گندو کی کنے گو آئیا لاہتے جستو پورس کنے بلے ما بے سو بوتے دومی نیمگا یورپی یونین آئے بری گو سینیٹر آگا گول حسن شاہی نزدیکی کا آچا کلاتا سینیٹر اے پروجیکٹ بلوچی زبان و لفظاں کے مستر سرکاری اکیڈمی اگون بھی کیچے پا نام راج دوست سنگل سر کماشو بلوچستان اسمبلی باز واجہ ڈاکٹر غلامی ہوں چا بلوچستان سرکاری نیمگا بلائیں پنڈے پاس کند او ایک آرہ جو سرکاری ٹیکئی دروشما دورس پر رچا شپو شپ پٹو پولی تاک اردو بلوچی نبشتہ کنک با او جار جنک بھی کہ کیچا سیروچی بی بی مولد لفظاں کی مراگاہ بڑجم دارک بھی او ہمیں مراگاہ یا قرارداد پیش کنک بھی کہ بی بی مولد قبر چا کلاتا کیچا آرک بھی ای پٹو پولن ردا بی بی مولد کیچے گڈی آکھ میں جنک بودتگ آئی سورگوں کلاتے گڈی خان بچہ بودتگ بی بی مولد بلوچی براوی اردو شاعری ہم کتگ بلے بیا کے میں جستو پورس پٹو پول چاہیے جا کو جیکاں چھٹ چھپ پتا بلے کہیں کہ چمستریں سرکاری اکیڈمی گل ٹیکدارو سرکارا دعوی بزوری سیمی بار راستی اشک کہ بی بی مولد نہ آکھی میں جنکیا تو نہ جن بلکہ آ بیچارہ یک مولدیا یک کاردارے چوتی پہ تو پیروکن کیچے آکمانی نو کرے تا بی بی مولد مات کسانیہ تپا کشتگو پہ تنچو گوشن یک رندے وتی ورنا یا پسینیا شتک پا دریا وردیا پدا واتر آئیے چھال نیت کگ مولدہ کیچے آکمانی ماڑیا چلوپک کتگ کیچے آکما رندہ نماز کتگ بلے بی بی مولدہ زگری علانا کتگ مولد ارواح کیچے ماڑیا کل بتگ آئیے گو ماڑیا اشتم بے کے ساس مہر بتگ مولد وتی بی بیانی اولی گوان کا دیما میلانگ بتگ
آئیے چکار دم برک بہنا زانتگ چماڑی ڈن آئیے روچ سالے سیا گیش نبتگاں آہوں پرے رمضان و پرا رمضان کوئے مراد زیارتا آئی گوٹ سک وش بتگو تلس کے تگ سک باز شعری پا دلیات بتگ بلے شعر آئیے نبتگاں آئی اگا دزگوارے ہم بتگ گوڑا کوئے مراد زیارتا پرے سال و پرا سال سنجی آئیے سالینہ دزگوارے کے چگ وادرہ گونتی کٹھما زیارتات کگتا زیارت سرا مولد سنجی کٹھمے کاردارت او ماڑی بی بیانی بلے سنجیا ہم آپا گونگے دوستا سنجی ماتوری گوہار صدگان جو نشار نازیہ زیارت سرا گو مولدہ یک جائتا گڈی برا سنجی گونات مولدہ چوش نبود صدگنجا چیڑدا بلے نازیہ منت کے سنجی تتکا گو آئیے نمازی مردے گپتا نازیہ یہ بری مولد ڈیلو بالا دے گندی کے زانڈتے رہیں نازیہ تروگوشی مولد لاپور رہیں بلے جنیں چکیا پا بنامو سے آئی چون مولد ای بری ہفتے شپا زیارت سرا نجلی تو واتر ماڑیا رو بلے آہو ای راستے کی مولد لاپور رے کیچے گڈی آکے مومر جانے مستریں بچ نوک رستگو ورنا بتگت ہمیشہ چیزا کہ مولدہ کسانیا آئیے گوش اشتگو صاحب کتگتا ام آئیے یکش پہ مولد سرا دور کتگ بی پرے گپا سیا بلے مولد بے کسی چواجہ بچے بننامیا دیما نزور ترت نو کے مولد لاپ پا ظاہری درت کگا او ظاہری دے گے ہت بی مولد چا ماڑی کارا مکن کت او گوشت کے چوتی کوٹیا درمیا روچ شب گوزانتا پا بیچارگی مولدہ قبر دا پچ بوانا دامے ساہتت کن کے چوک ماتی درداں مولد بے ہوش کت یک قیامتی شپے ننک پیداک پوت بچکیا بی ننک سندیا کو تو ماڑی کارداریا دا تو گوشت اشیا ماڑی پشتا مچکدگا چگل بدا دبارے چونت کلاک بیچارگی مولد سر اوشنات دن اوشات کا نادروہیں چا آئیے گوراں شیر پٹگان دنگتا مولدہ چیل نشستگتا کہ چا کلاتا پسیل و سواد کلاتے آکم گجن و چکاں پکیچے تر و تابات کگتا کلاتے خانے لوگ بانو کا چکی گورانت بلے گورے اشکتا بی اپا گشاد مولد پر مات کے ننو کبھی می چینت او بی اونرا زبرا گشتی چودائے قدرتن جنیں چکیں مولد گوراں شیر کے وادے کلاتے خانہ وتی سیل جات واتر بوتا گڑا بی مولد گون کتگن کہ ننو کداری مولد بھی کی چچوں بھی بلے گو کھے مولد وتی ارزاں بکاں مولد پا سوگات کلاتی پانو کا بخشا ایک بود عشائی کاروان چا کیچا درکت را حال رسید کہ چا کراچی لشکرات کا گو کیچے آکے موتی دس پشتا بستگاں کیچے ماڑی پا دائمی جہالات بودتا کاروان گو مولدہ وحدے کلاتے ادھا رسید اداؤں والیں کے مزنے خان دزگیر کنک بودتا گو کراچی لشکرہ جنگ دیانا کلاتا پروش وارتک وتی گانی تحالات سیاہ مارم بلوچ زمین سودا جتک مولد و بنو بھی غلامیت بلے نوکا آزاد نات کاروان زہا گزال بول پا سرکاری ماڑیاں دیم دیگ بودتا و مردین پا شہیدانی کل کنگا شتا کلات پرسیگا دم چھونا سہرتا شاہی مسی تیران ٹونگ ٹونگ کتگت ارگورا درآمد گون پینٹو پتلونا نعرہ تکبیر اللہ اکبر اوگام جنگایتا خاننا خلق کے کلاتے کو ہنترین شہیدانی قبرستانے اودا سرمچنڈیں کنگرانی کونٹ زمین میار بوا گایتا کاسک چٹیں وطیق چا درآمد لشکرہ داد و سوگات زور گایتا باغیں کلات تو آڈا اورت بی مولد کے نو کے ماڑیا غلامانی غلامہ دمورت شت کیچے زہیران جو شان بود گڈی سر وات نات پیٹ زالا کلاتے دم کا تارے تو کیچے نازیں درآمد سپاہی گی پنچ داتا و کیچ کیچے کت گڈی روچم بیگوہ بود تو پدا ڈورتگی میری کلاتے کر رہا یہ کونٹ دز کپ میہ ترہ بودتگا کس دس نہ جت درآمد سپاہی گا گوشتگا کس سے دس نہ گپ گڑا لاشا مودا ٹیکٹر سرا کل کنے بلے شپا لاتے سلا بندے ورنا چس کو تو شاہی قبرستانہ خان نقل کا زمین میار کت عشا کھم نا پر جاورتگی ورنانی ٹولی یا ورتگو قبرہ جتگ نہ بی مولدہ اردو مردویں شاعری کو تک نہ آئیے زند پر شاعری وستگ بلے میں پٹو پولس رکھے بے سابقہ یک نیمگے سرکار یورپی یونین رسان کی پنڈتا پدائی پنڈ ٹیکا بلوچی مستر اکیڈمی کیچے ٹیکدار راجکارو کلات سرکاری کانانی دستان دومی نیمگا میں ذاتی پٹو پول آنیمگا سہ روچیں بلائیں میڑا و مراغا بوا گیا تھا پٹو پولی تاکو کتاب چھاپ بوا گیا تھا مراغا حتران و دیوانا باڑائی بلوچ زانتکار بی مولدے شعری ازم سرا اسپیکر اندر رگایا تھا دومنے ماں آئے تھے کہ نا چوتی انٹرو کتگی مردمانی ناما دے ماں آرت کن گئے تھے
اون ہمارا بنے است کہ بی بی مول دے راستی دیما پیاورتے ماچا کلاتا واتری کیچا سر جت کے وات گڑیں بلوچ راج دوست راشن واجہ ڈاکٹر غلام یہ بڑجم داشت کے مراگا ہم برو کیچ دل بند شہید پیدا چارا یا کولگوں خود کے زہگانی کنٹھا نندا کا نشتگا سیشب پیسر ورشا پہ میتگا سرکاری سپاہی کا آبادی سر ٹوپے چگل تک پیر مرد مزار سین و ماسک شہید بتگو دو زال بوٹ سک ٹپی بتگا کہ کراچی دیم دے بتگا چئی ننداں کا بیس گام آدم بی بی مولد نامہ مراگا و شہری زیملی دیوانا ادا گرے وگو پورس ما چمدا واتر کت وتی نوشتئی رپورٹ اے پی سرا دیم دا او ما شنک نکت بلکہ شنکت نکو شاباش اے پی کے انگت گوما یہ نزدیکی استا آگوادر توار شر وانو کو چارو کیا زباد مہراں آگوں بلوچی و بلوچستان مہراں زرتگت ممرچی سجیں روچے اقدان کے پینا ڈولوں نہ وارتگ منا ایالات کے نا من ڈننا شتگا او نا گولی وارتگ بلے ما گہتراں او نو توتی نادروائی درگب تک تے علاج بھی مزانا زور گپ کت کے آئیا عشقت و پسوے داد مکھ مار نہ کت کے بزاما اچنا گشتگو یہ اچنا عشقتگ پدا قصہ آرام بتا یا کروچی چگوادر توارے تنجا پٹان پٹانا زباد اکسی اے پی دیما کپید یہ اکسو نبشتانک پائی یا پریشانی سبب با وادے آگیشت شو آز کاند اب سال پیسر اشیا او پدی بازیں آل شنگ بتگا آزاباد بابتان چمے سوشل میڈیا او شنگ بتگیں یا کوہنے تامورے ہوں آئیے دیما کپی تامورتا یا کماش مرد چا زباد وت سیادی زندگی جا رہا جن گئے تامورتا مرد کے گوشگائن زباد مچے تگو رودیں تگوانے تگو مزن کو تگ بلے مناگو آئیے سیادی نہیں سامنی چوک نہیں اے پی امین چوکی گیش پٹو پول کان زباد بابتا یہ گیش تر ناوشیں آل رسید کے زباد بابتا اب سال ساری گئیں دوزیو پراڑ کیس ہستا آلان ردا زباد کروڑن زردوزتگاں تتکگ آئی لوگ مردمہ چاہا یوتی سیادی سستگا اے پی گو زباد بے کے ساس مہر کان بلے اے آئی ذمہ واریاں کیا دری کارانی کارگ سے واسطہ اے دور سے ڈیٹان جام بکا روچ شب کے گوزان با اے پی گی مران بیت سک دل پروش بیت گو ما ہم نزدیکی کن کہ ما یارا زباد بابت گیشتر پکھا یا عالم بھی دیے بلے چوش کے اے میں پالیسیاں نردان ہیں کہ یک مردم یہ ذاتی زندگیاں ما گو دے گا کسی شنگ بکنے ما پہلی لوٹیں اے پی سرجمی ڈیٹا گڈی رندا گو زبادہ دو چار کپی آشا پیا سخ باز شراب وارت دپا پل گوشی گریت کہ زبادہ ردا تگ اے پی جم کتگے سرپدیان ردا زباد کیچا کلات پشت جہمنندے آئیے پیتے نام پیرل اندہ کم پیرل زباد دیں کم پیرل دوم بھی جنے چوکیں دے کم پیرل کشتو کے شاری کان آئیے لاتے دانگ مچستو یا کسانے باگے کہ او دا سبزیو کا کشی وتی روچن شب کان زباد پازابی پہ توانے تگو لائق کو تک اگنجا آباد پرائیویٹ بینک کے مینیجر بھی کہ چوداں چا مردما کروڑانی زردوزی تچیت تو بیگوا بھی اور راستی ہم ہمیشہ کے زباد بابتا حالتا کو مردمانی گورا ہم پراڑیو دوزی آبے دگا گا اپنے استا اے پی ہمیں آلانی اکسن زباد دیما جن آئیا دل سے رضاو بد کا اصحابیں بلوچی گپ جا ادیریں بلوچی الکنگا بتک کے چا زباد مستگی گی ادھر سنگا پایا پوتی وشی ساہتانی واسطہ در برتگتا بلے روچی گوتی ساپیں بلوچی گپاں زہرشانی کنگاد آزاباد یلداں وطروت وتا دری کارانی کارگ سپاوتی ذاتی سرپدیانی یاترا کارمرز کنگے جرما وتا دزگیر کنائنی اے پی رابط ما بندی کنگے سزا دیگ بھی ادھر آمد وطن زباد کے زبادار وابی دستگتا وابانتا اے پی گون بتگ آئی درسیات بھی اے پی ناصر جمع چے اے پی ترندے و تحلنگ اپن زباد اکبر پدا بے وطن بھی درآمد ایو کو بے مقصد زباد میں سرا سک باز کلو او ای میل دیم دا کہ ما اب سالا پد آئیے گپاں بگنے شنگ بگنے آگوشیت مناگون دنیا اچکارنیس کہ منی باوت چی گوشی ایوک ما لوٹاں اے پی روچے نہ روچے منی راستی سرپد بھی بس ما باز جوت کو کہ زباد آن لائن تاموری دروشما گپاں بگریں بلے گوادر انٹرنیٹ دروگیں دیم روی سیائیں شکلیں گوڑا زباد توار بندی دروشموتی گپ دیم داتا آگوشان بو منی نام زباد ہیں منی کماش نام پیرل اندہ کم پیرل من کیچا کلات پشت نشتگاں من آپ سالیں کہ ما اے پی لینڈا جامنندہ ای ہوں راستے کہ ما ملکا چا بازے مردمہ کروڑانی زر دوزتگو بیگوا بتگاں بلے ای زر منچا دوزانی گورا دوزتگاں یہ ہمیں زرنا کہ بلوچ پدریچ کشی کار مرز بوگا
یہ ہمیں مردمانی زرن کے شپوکی کارا بتا اور رشوت نامہ کوارو کوٹاں پورکناؤ کیمپانی تارواں من گنجا آباد یک بینکی مینیجر بتگا من دستک کہ کئی زرچہ کجا پیدا کن او کجا کار مرز بوگا پئی کار آؤ پئی دوزی امازی سگے تگ موتی اندر بلوچ کشتگ وطا پا سرکار و سرکاری سوداگران قابل اعتماد کو تگ گو پرے گپا یا تجنی بچکندے جا تو پدا گوشتے او قابل اعتماد بے زمان پا میں نظام جوڑ بتگا مردمانی کرپشن و شپوکی زرما صاحب کو تاں آیانی اکاؤنٹاں جتا سرکاری افسرانی پا سرکار زرراں اولیگے چین مانتا منی برانچ و برانچ کارگس پا بی قانودی زرراں اوالا زورا گو جانگے ٹکانات پچارو تپا سہی کرپٹ نظام کرپٹ تیرے کارندگت کا آیانی سنٹ منودانا تو انصاف پیک چا آیانی زیڈ ڈلوں جانتا منی یکشپی دعوت آیاں گنگور مائک ڈنی شراب شار آجگیں کابگاں وتی بدتگیں جانے پیگا آپ کو تا منی ریکارڈ صاحب بت نو کسگیں شپوکی سیٹان چش کے بے حساب و بے رسید زار آٹتا منی ٹیبل سر چگل داتا میں شاہ یعنی اکاؤنٹاں بجنا ہمیں وڑا روچے چشیں بارے چونت گونی زر آیا سرکاری لشکر کیمپاں بڑتک لشکر گاڑیاں آپ و تیل دا ملک پوجی یہ گوہاری سور بتک جہاز زر بلوچیں شپکاں داتگا دگانی سرا لاس بلوچ پوری اگر روچ ہمیں شپوکی ڈیزل کارا سوشگو میرا گائے تا دگ ویل بلوچ زندمان بہار تا چالاک دو پوستیں بلوچ راجکار راجا رات دے گائے تا اتران کن گائے تا کہ شپوکی میں پہ تو پیرو کی روزگار ہیں شپ بیواد بتگا ماوتی کارگسا نشتگو زواد توار بندہ نوشتہ کن گائے تن کہ بلائیں تراک کی بتو لین شتا منچا دریگا سرکش چارا نمبر ٹرانسے سود کگو آسے پتری شک بالا جالا دگ سپائی گمبستگا موشی کزا یک راگ وزی کے روگا ہیں گڑائی اچھا جس کنک بیت کے چکوچا پیدا کے او کجا روگا ہے شپی مکسک باز ہیں نو نندگا نیلان باندہ زباد گپاں او قصہ دیما بنے من کمو فیس بک کا سرے جہتا اولی پوسٹ کے منی دیما گوستا گوادرے یا کوٹ لیا چین جیوئی یہ نیم گئے والکارین ٹریننگ کی اکسے تحلاتے سرکاری نوکر لاتے موکا پرس کے آیاں گوئے والکاری اچھے دورا سیادی نیست او دو سے سوشل میڈیا نشائی اوشتو کتا این جی اوز و چونا ہا پچا گرد کرپٹ کنگا اس سے آئیں ذرانی اسپت کنگا جوڑ کنگ بتگا منہ یاتیں اکرندے مانچیں یک ٹریننگ یا کراچی شتگتے چہ بلوستان جتائیں شہر آوار کراچی سندو دگا جاہانی میں وڑیں پنام والکار گونتا بلوچستان والکارن گوما والکاری یہ نامہ اچکار پمشک وشنیں کے شمع پجا کاریں اشانی تاگیشتر سرکاری نوکراں لاتے چالا کے لاپیو دو سے سوشل میڈیا والا پدا در قومانی دیما چونے بٹاک جنا بلوچستان میں والکاری مرگو زندے میں آنا مدے ٹالے سرا روگیں یک نیمگے سرکار توڑس دومی نیمگے سر مچارے تیاب دپی شاہری ہے والکاری وتی قصہ گوشت کیا آئی ہے والکاری سببا آئیے لوگ سر اوڑش کنک بتک تیر گواری بتک منچ مردہ سک متاثر بتوں پدا دگا جاگا ہاں مرد قربانیانی درور داتا رندہ صحیح بتاں کہ مرد بچہ بازی کے سگے رگ بتا کولا شتک لوگ الکاپا جاتا گلاتے تیر گیٹ دا پاس داتک چنشائی یاتت یک رند یا کماشیں ایڈیٹر اسلام آباد ٹریننگ گشت کسان شاہران زانا دانشور نشائیاں ما ایران بتن چون گششو میں ہر رپورٹو نوشتان کانی تا زانتکار ہمیں دو سے مردمہ اگر جان سلامتی سرا نوشتان کہ ہم زانتکار ہمیشیں لفظاں کے سرا ہم ہمیش دریا وردی سرا ہم ہمیش اگا میتگا شپا دوزی بیت پولیس درساں پیسر میتگے نشائیاں گے شما ہم اروڑے سر حالے بھی ہمیں دوئیں صحیح مردمہ گرت پدا کمال ہمیں دانشوراں کے نگوشاں اے میں بون گپنا دیا پدا روئیں قصہ دیما بریں او ما زباد توار بندن گوش دارگو نوشتہ کن گئے منوتی کسانی دم اوش کند ما کیچی کلاتے پشتے یا کسانی زمینی سر نشتگیں منچا وتی ماتا یکیں بچکا منی دو گوہاراں چمنی ماتو دو براتو یک گوہارے بلے آیا اچ بھر مارا وتی نہ کت میں زمین لوگو پتے ورنائی یا کٹتگیں کٹو کمائی ہمایاں بڑتا کماشا کے منی مات گپت گڑا منی ماتو براتا مارا گلین آئی نام عبدالغفور شہرزاد ہیں آ ڈاکٹر غلام یہ پارٹی آئیں اس حق کے مزن ربط روپے یہ زمین سرا کی ماں نشتگے تھیں یہ انگت کماش نشتگ یہ ہمینین واجہ گیں ادا یکیں اشتییں بانتا مروس تھیں منی ارجا کی ڈیوٹی بوت ما لوٹت کے پہ تو ماتا بیوران بلے آنے ات کا بلکہ راستے ابرے بوشاں ما مدام ہمیں مارت کے مائشانی چوک نیاں
منی کماش دیکھاں پیرلا دائیں مرکسی دیما دستے بندہ گیل کتگا ارکسارا واجہ واجہ او وطا آئینی نوکر کتگا چو ارے وڑا کاری کت من میٹرکا پد بلکہ ششا یا چدو پیسر وتی آرچ وط کشتگا گیری جان کار کتگ مشینی پل دود کگ پدا میٹرکا پد شالا شتا گڑا اودا 2000 جاگا کار کت موتی وانگرند بینک کیا بوتا او زود دیم روی کت منیجر بوتا منوتی اما سنگت شہر آتا کہ آیا ہاسٹل زمانگا نیپاد چیرا نہ کو تو کانچی گلاسا آپ نوارد کے راج غلام او بارک کوہاں میں براتا پسر چیرا کنگا سنگے پسر جانا سیبیں یا اننا بلے پدا مامی دیستا پشا پکیا ٹوکن زورو گو بہا کنگا پوتا تاج محل بندگا موتی ٹارگٹ سیٹ کت کہ وتی دمگ درسن شپکن بلائیں ڈنگے جانا در کپا پئی کارا منا قابل اعتماد بو گیت سسٹم گوما روگے ونر در بر گیا منا اس ثابت کنگیت کہ من سخت رندو چالاکا منگوار شپوک دوز پراڑ او سرکاری سودا گراوتا یک کت ممرچی چیشاں وام زورت باندہ داتا او پونشی بے گوشگا چاہیے کہ رزورت تو اشیا وارن من اے نظام لاڑو کو گچینی مردم بوتا منچ ملکا وتی درائے گا درسیں راہ چیرو کئی پچ کتا دارو چتا درسیں شپکانی کے رزار زوران کت سک بے کے ساتھ زر باز زر مچ کو وتی سپر زر زورتا وادگا زر کو رے کو گواتا دادا بس ہمیشہ منی قصہ مذہباد درسنگ اپنے بشتا کتا گوشت تر زبان ودات نہ کنے کہ کدی تی قصہ وتی ویب سائٹ شنکنے بل ششمائی طاقت یک فیچر اسٹوری ہے او من دیکھ کم پیرلے چکاں اے سر حال علم شنکنے موتی ٹاپ فین لسٹ وانو کانی واسطے تاکہ سوگات کنے والم یک تاکہ پائے پیا ہم دیم دے بلے اکشر تیاست کے ماتی کماشا ہم انٹرو کنے اگا آئی گپ کت گڑا ما پا قصہ سرجم کنگا دیم پا کیچا در کپتے چونا باید چگیشا گیش ما دو کلاک بورڈز مجتے بلے تلار ڈگ سپاہی گاں بستگت گاڑیانے سارے دورت آلیں کے مسافر وین یا پیڑزا لیا وتی پجار کارڈ گون نین سپاہی گاں داشتا کہ ما اشی سر ہمارا شک کے گاڑی تا مردم زارشانی کنگان کہ بے پیڑزا لے گا منر ہوئیں باز ودارا پد بارن چی بوت بلے راہ پچ بوت ما کیچا سر بوتے مارا آل رس کے صوبہ دے کن پیرل مائی گے نیادیے کہ را لیمبو کنرو سبزی بہا کن تو بیگا لوگا روت ما بیگا کلاتے پشتا مچکدگانی تا روانہ دیکھاں پیرل باغا سر بوتے ہمیں آئیے لوگ ہیں وہ ہمیں ڈگار یک سیاہتابیں بچک کی واڑا بستگیں گوکا کھاؤ قدیم دے گا ما جس کو گڑا یا گوشت کیا پیرل نماسگیں پیرلنگا نیات کگ ما باغانی تا ترام بوتیں ڈورتگیں کیچے کلات چارے تو پدات کے نو روزرد بوانا گومے گاڑی گندگا کماشے مردے اشتیاں بان دے ما تحت سرد راجا نشت ماراوتی کشا نندگے صلاح جت ای نماسگا مارا آپ داد کماشا سیاہ سوریں بلوچی پاگے سرا بستگت ای پیشانی چکرچ کا پورا بڑزی دے میں دتان کپتگے تاں او دب جور را گومے گندگا باریں ایرانت یا ناوش بلے چا آئیے دپو دیما پدرہ کے سخت دم بڑتگ ارگپا پدا ہمارا صاحب کنگات واہ دے ما گوشت کے مائے والکاریں او زواد بابتا گون تو گپو رپات کگیں کماش برانز گپت کے آمنی چوک نئے من چنچو بر بگوشیں گون زواد نامیش کنگا پیڑزا لے چا کوڈو کا درت کماشا سرپت کنان بود کیا ظاہر مگیب کماش لبجان بود ما یہ ہمیں گپا سرپت بودتن جنے نیٹینگے مولے دے چوکا مارا وار کت گو پرے گپا پیڑزال پونشا گریو گلگت ما جس کت کماش زباد شمی چوک نئے ان آبا میں میار ہمیشہ کہ ما آچھے تو رو دیں تک ما شپا دیکھ کم پیرلے مہمان بودتے کماش گپ گپتا کماش زبادہ سخت دل گرانت کیا وامدارن دل سیا کتا کماشا مستن راستی کے بیان کت آمیں ششمائی تاکہ مستن پیچر اسٹوری بود کیشی سر حالت منا برے کیچا کماش ردا زبادہ یہ چتا گو رو دیں تک کیچے ماڑی آپا بی بیانی کارو چلو پگا یک ٹینگی کارا بودتگا یہ نام مولد بودتگ مولدہ پا کارا دلے دا تک آماڑی آپا چنڈے نانا پیتو پیرو کی ٹینگی بودتگ چمدار بودتگ بلے آئیے ست کمی بودتگ کہ آپا ماڑی چلو پگ کارو عظمت آئی جہانات کگ بی وائن چوکانی ٹینگ بودتگ نہ کتگیں کارا رابیانی سر لٹے ہم وارتگ کنوار ششت شود روپگ او بی بیانی پادانی پرنچگ چوکانی مشگ و شودگ آئی ارزان ترین کار بودتگا ماڑیا کسیا شاہکار تگ
مولد دیما میلانک بود تک کے بلکیں پکاری آکس یتوار کو تک بلے شومو شانزدہ کما شاموش بود پدا بے مڑا و زہروتی گپان دیما بارانے کو تا مولے جنی چکی الاپ پر بود تک ادا بزانت کو جاوتی دیمی سیاہ کنائیں تک پدا چوک ماتیا ادا ہگیپ ننک پیدا بود تک مولد دردان کش تک بیبیاں چو مولد بنامیا ننک نوکر مزار ادا تک کہ پشت شگلے پیدا من ننک کے دور دے گا مزار دیس تک گڑا ننک منچے تک او منی جنین رو دیں تک رندہ مزار من جس کو تک مزار اپا توٹ سلارز منی گورا من تک منگو ناکو مولد نام پری زوتن کیچ لفظاں کی مرا گئے بود تک بلے آوے چرگ اچھا سینات سرجم شب دہ کم پیر اللہ زباد دل سا یعنی قصہ کو تا بلے مناوتی قصہ راستگا ما واترت کے قصہ نازاوت پریس جیڑا ایشیں کہ مرچن بلوچی تاکو کتاباں پریس والا پچاپ کنگا سخت دل جنگاند کے بلوچستان سرکار گشتک کے بلوچی وانگو دربرگ سبب مردم گاہ گیری کنگاؤں کھوا روگاں سرکار یو کما ادارگو اکیڈمیاں پا بلوچی مراگش و کتاب چھاپ کنگا رضا دے گائن کہ آپا سرکارہ قابل اعتمادا ای لفظ قابل اعتماد نو مار جائے گندہ من کھندک کہت او چکے ساڑن مانچو مارگاں کہ ای سردرد او چکے ساڑن مانچو مارگاں کہ سردرد نظم من پا یہ قابل اعتمادا پمشک من یل دے گانے گڑا تی دوام زانا تی رائے جو تھا او منی رائے جو تھا موادی قصہ نوشتہ کنگا او ہما دیوانا پیچ کو لوگ کنگا کہ منی سردرد بابتا سرپداں چا پشلی سردرد چا منا بے برو سبوانے او علم ما چا یکی دومیا ناقابل اعتماد بیں گڑا او قصہ نو آسری آسر بوتا گڑا او قصہ نو آسر بوگائیں پازاب ماوتی ششمائی تاک شنکوت پوتی وانو کندیم داد کے شانتا اے پی ایڈا سم گونت بلوچی تاکن کے وانت کہ کسی بی مولد اصل قصہ یا بزانتے باڑی بلوچ کو واسو نبشتکار وگنتر پدا ایک قصہ چمے دا آموش بود دم 22 سال گوزگا پد اربوئی کوہاں گو سلابند زال بولا یک جنکی اکس وائرل بود اکس تا ہمیں تاک یک جنکی دستائن اکس سرحال نوشتائن بی بی اے پی عرف بی بی مولد بلوچ